بی ایس او ایکس کیڈر۔ لہتے وہدیں کہ بلوچ ءِ تپاکی ءِ واکداراں دو سے مراگشاں تاہیر بخش ءِ ندارگ گندگ ءَ رسگ ءَ انت۔ اے مراگشانی تہا بی ایس او ءِ نظریاتی ءُ پگری منوگر دراجیں وہدے ءَ پد ہور ءُ یکجاہ گندگ ءَ کاینت۔ اصل ءَ بی ایس او ءِ لیکہ انچیں کہ اے یک انچیں علمی ءُ شعوری ماتی کٹے کہ ہر بلوچ وانندہ، رژنا پگر، بلکیں بلوچے بکن، آئی ءِ سیادی گوں بی ایس او ءَ انت۔ بی ایس او بلوچ ءِ جینزانی تہا ہواریں، پمیشکا اے نہ ہلاس ءُ گار کنگ ءَ گار بئیگ ءَ انت ءُ نہ پہ ٹکر ٹکر کنگ ءَ کٹگ ءَ انت۔ ہمے سبب انت کہ مرچی ہم بی ایس او ءِ نام ءِ گرگ ءَ گوں ریاستی مشینری ءِ کارندہ ءُ سرکاری 17 ءُ 18 گریڈ ءِ بلوچ نوکر بہ بیت شر یا باپ، بی این پی یا نیشنل پارٹی ءِ بہ بیت شر، اے درس بی ایس او ءِ نام ءِ سرا دوار ہور بوتگ انت ءُ شال ءَ عبدالحئی بلوچ ءِ یات ءَ مراگش بہ بیت یا گوادر ءَ شہید حمید بلوچ ءِ ہوری ءَ نندگ ءَ گندگ کاینت۔ بی ایس او ءَ بندوک بوتگیں اے کماش مرچی بلی توری ءَ جتائیں پارٹی ءَ گوں سیادی دار انت۔ اشانی سیاست یکے دومی ءَ گوں جتا انت۔ اے گچینکاریانی وہد ءَ یکے دومی ءِ چماں چست نہ کناں، نہ چاراں، بلکیں یکے دومی ءِ دژمان ءُ بد دئیگ ءَ ہم چک ءُ پد نہ باں۔ بلے بی ایس او ءِ نام ءِ اشکنگ ءَ گوں اشانی آشوبی جوزگ جاہ جناں۔ ورنائی دوار واتر ریت۔ وال چاکنگ ءِ جنز، پوسٹر ءُ تاکانی بار کنگ، آشوبی دیوان، زوراک ءُ ظالم ءِ بگیری ءَ کوکار، مظلوم وطن ءِ حق ءَ اوگام، شہید بوتگیں سنگتانی دیوان، گار ءُ چست بوتگیں ورنایانی زندانی ءِ ڈکھ ءُ گم، زانشی اسٹڈی سرکل، استحصالی ءُ استعماری قوتانی زوراکی ءِ داستان، جہان ءِ پوریاگرانی جنزانی سرا کتاب ءُ آشوبی شاعری، اے درس اشانی دل ءَ گوں بی ایس او ءِ اشکنگ ءَ دوار یک پاہاری ءِ دروشم ءَ چست باں۔ پدا ہما آشوبی پرلذتیں دہر دیما کئیت کہ سوریں بیرک ءِ رنگ ہوناں جوش دنت۔ زانت، جہد داں سوبمندی ءَ پدا پہ دمانی ءَ بلڈ پریشر ءُ شوگر ءِ نادراہی ءَ بے ہال کنائینیت۔ لاپ ءِ گم، ٹیکہ ءُ زرداری دیوان ءُ آ دیوانانی تہا گند ءُ سڑتگیں سرہالاں دمانی ءِ واستا بے ہال باں۔ دماگ پدا کمو رژنا بیت۔ ماتانی گوشانیں بی ایس او، سرک سمندر ءُ دل دلک ءِ اندر ءِ اوگام ہیالانی تہا دمک ءُ چوک ءُ چارراہاں پدا سمبہین انت۔ راجی سوت ءِ اوشتگ داں ہلاسی ءَ نزوریں ٹانگ گوشئے وت پراموش بنت کہ ہمے پاداں دو قدم ءِ پادان روگ ءَ ہمراہ نہ بنت، بلے ادا وت دل ءَ اوشتاتگ انت۔ اے ندارگ بی ایس او ایکس کیڈر ءِ تپاکی ءِ دیوانانی برکت انت۔ ہمے کیڈر کہ آیاں دیر آمد، درست آمد ءِ درسیں اختلاف یک نیمے کتگ انت ءُ بی ایس او ءِ نظریہ ءِ سرا وت ءَ تپاک کتگ ءُ دائم ہمے وڑا تپاک باتاں۔ بلے تو حیران ہما وہد ءَ بئے داں گندئے کہ اشانی کش ءَ ہمے مراگش ءَ بی این پی مینگل ءِ بی ایس او الگ نشتگ، گوں وتی پارٹی ءِ کماشی ءَ، پجار ءَ الگ نشتگ، گوں نیشنل پارٹی والائی ءِ کش ءَ، آدگہ لہتے ورنا باپ والائی ءِ کش ءَ نشتگ ءُ لہتے عوامی والائی ءِ کش ءَ۔ اگاں انچو سال ءَ پد کماشیں کیڈر ءَ پہمتگ کہ اے پارٹی مارا ہور کت نہ کنگ ءَ آں ءُ ما گیشتر دور بیان انت، گڑا انچو جرات ءُ ہمت چیا نہ کناں کہ بگوشاں ورنایاں، شمئے وہد انت، مئے دمبا بئیگ ءَ ءُ سر ءِ پیری ءَ ہوش کنگ ءَ ءُ پدا دگہ ایکس کیڈرے جوڑ کنگ ءُ تپاک بئیگ ءَ گہتر انت، انی ہور بئیتاں، یک بئیتاں، تپاک بئیتاں۔ مئے بیرکانی دستا کنگ ءَ ءُ نازینک جنگ ءَ یا چمپلانی سیدھا کنگ ءَ ہچ نپ نیست۔ آسر پدا ہمیش بیت۔ بیا مرچی ءَ پد نہ کسے مینگلیگ ءِ، نہ پجار ءِ، نہ عوامی ءِ، نہ بامسار ءِ ءُ نہ پلان سماجی ءُ قبائلی شخصیت ءِ۔ شما درس بی ایس او ءِ ءُ بی ایس او یکے ءُ بی ایس او ہچبر ایکس نہ بیت، بلکیں دائم بیت۔